السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء، سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديه اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. إن المنافقين يخادعون الله وهو خادعهم وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراءون الناس ولا يذكرون الله إلا قليلا مذبذبين بين ذلك لا إلى هؤلاء ولا إلى هؤلاء ومن يضلل الله فلن تجد له سبيلا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج، گوں وتی میر و منگہیں بچ و گوں وتی گموار و مہروانیں دتگ و مات و گہاراں۔ منافقانا یک شریں گوش تاب دیگے رسگ و آ ہمے کٹ و خیال دلا دارگا ایں کہ مئے کار شر بوگا ایں۔ پدا مناسب کہ یک قصہ ای عبرت واسطہ بہ بی۔ یک پشی یا سوہانی دی کہ کار چو ہرگ و تبر و انچیں چیزاں تیز کن۔ سوہانی کپت پشی ءَ تو ہمشی چٹگ ءَ۔ گوں ہمے چٹگ ءِ شرط ءَ ہمے سوہان ءَ پشی زبان برت۔ زبانے کہ برت، خون یلہ بو۔ پشی ءَ ہمے خیال کو کہ خون ہمے چیزے گا کہ من اش چٹاں، و حالانکہ خون ہمائی وتی چٹان و خونا ایر بران، ایر بران، ایر بران، تاکہ ہمدا خونی تمام حلتاں تو مرت۔ منافق حال ہمیش انت۔ آئی ہمے خیال انت کہ من باز شر کنگا ہوں، من کٹتا، منی کار برابر بوگا ہیں۔ و آخرا ادا اللہ رب العزت آئینا اے گوشگا ہیں کہ وهو خادعهم۔ اے در اصل ہمے خیال ہیں کہ خدا رد دیگ بی، نعوذ باللہ۔ یخادعون اللہ، خدایا رد دیگ ءِ جہد و کوشش کنگایا و آ اے پیم کہ کفرش چیر داتا و اسلامش ظاہر کرتا۔ و ہمے خیال ہیں کہ ہنچو کہ چاگرد عام مردم آیانا مسلمان لیکی تو مسلمان قرار داں، اللہ دربارہ ہم آ مسلمان لیکگ با۔ حالانکہ اللہ دلانی حال ہم صحیح ہے۔ اللہ رب العزت ہما ارادہ و وسواس و تمنا کہ تنی وقت نہ بوتگا، ہمایانا ہم اللہ دیستا و زانتش۔ ہما کہ انسان انگا نہ کرتگا، ہمانی بابت اللہ رب العزت صحیح انت و آگاہ انت و انسان را ہمایانی ہم جستا کن وقتی کہ چہ آئی دستا سر زد بنا۔ وهو خادعهم۔ اللہ رب العزت آیانا آیانی اے عمل سزا و مزد دیوک۔ آیان چی کشتا؟ اللہ رب العزت آیانی نامہ اعمال زمین سرا ہما درہچہ رودینی۔ جور و کرکاوگ و کرک و ہمے چیز۔ چون تو دیستا کرک و این کسیں تو وتی منا یک برے کن کہ گوشے امبے، بلے امبے نہیں، دگہ چیزے، دگہ چیزے۔ نو وهو خادعهم۔ اللہ رب العزت در خادعهم معنی اللہ آیانا فریب دا۔ یعنی اللہ آیانا اے پیم سلوک و عمل کنگ ہمائنی عمل مزد۔ آیان چی کرتا؟ اللہ طرف آیان ہما مزد رسی۔ دنیا تہا آیانی جان محفوظ، آیانی مال محفوظ، آیانی عزت محفوظ، چاگرد آیانا مسلمان لیکی۔ و ادا تماشا بچار کہ ہما مردم کہ منتگین و ٹکا ٹکیں منافق اتاں، مثلاً اے تئی عبداللہ ابن ابی ابن سلول۔ زامات کئے؟ غسیل الملائکہ حضرت حنظلہ رضی اللہ عنہ۔ خالص و مخلصیں چک مسلمان عبداللہ بن عبداللہ، بلے منافقانی امام اتے مرد، آیانی پیشونک۔ ادا آ محفوظ انت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی جنازہ وانت۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں قمیص دات کہ گورے دے تو ہمشی آئی بلکہ کاری بے۔ آئی چکا ہمیں تمنا کو کہ یا رسول اللہ، تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی دل بڈی و دل اڈی خاطر وتی مبارکیں قمیص چست کرت و دات کہ بزور گورے دے۔ اعلان بو کہ نہ، چہ ہچی آئی درد نہ۔ گڑا اللہ رب العزت آیانا ہمیں چیزیں رعایتی کہ دنیا ءَ دنتش و اے ہمیں خیال ہیں کہ اے مسلمان ہاں، ہنچو کہ خالص و مخلصیں مسلمان کہ مریت قبر تہا آئی سلوک و معاملہ گوں اللہ رحمتان بیت، پدا میدان محشر، پدا قیامت، لیکن گوں منافق ای پیم نہ بیت۔ آ کہ مرت آئی جہنم شروع ہے۔ و اذا قاموا الی الصلاۃ، آیانی دگہ یک نشانی ایش انت کہ نماز ءَ وقتی کہ اوشتاں چو ژند و پند جاہ کائیں، چو پہ شوق و دلچسپی و پہ رضا و رغبت نہ اوشتاتگاں کہ یکے بزاں کہ واقعاً پہ دل و جان نماز ءَ۔ ہنچو بری اے گورا چوٹاں، بری آ گورا چوٹاں، بری اینگو کچیناں، بری آنگو۔ پرچا کہ اے نماز صرف اے خاطر پیش دارگی انت کہ چاگرد آیانا چہ وتا مسندیت و ڈنا چگل بدنت۔ و حقیقت آیانا چہ اے نماز نہ اللہ رضائی درکارے و نہ اللہ عذاب ترسا اے نماز وانا۔ پمشا شر شر بونا۔ و بعض وقتا چہ صحب و چہ عشاء جماعت پشت کپتا۔ وانتش، بلے چو وترا تو موجود شکر۔ و فرمان کنا کہ قاموا کسالی، کسل و ژند و پند پیما اوشتاتگا، یراؤون الناس، آیانی اے نماز پیش دارگ خاطر ہے، مردمان دی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، صحابہ کرام دی، و حضرت ابوبکر صدیق دی، عمر رضی اللہ عنہ دی، عثمان دی، علی دی، اے دگہ آدگہ واجہان دیستاں۔ واجہ شریں مردمے، نمازی، مسلمانے، فلانے، ایشے آئی۔ لیکن وهو خادعهم، اللہ رب العزت اشانا، اشانی اے دھوکہ دیگ عذابا حتما و الما اللہ۔ و دگہ یعنی ولا یذکرون اللہ الا قلیلا، و نمازانی تہا بغیر کم کی دگہ اللہ ذکر و تلاوت قرآن ہم نہ کنا کہ انکہ اجر چیزے امید نہیں، آنا فقط وتی پریکٹس کنگی، وتی چاگردی، وتی قد و بالاد اے پیش دارگی کہ ما مسلمان۔ مذبذبین بین ذلک، دو دلگ انت کفر و اسلام تہا، دو دلگ انت۔ حقیقتا کافر، ظاہرا مسلمان، حالات گواتا چاراں، کجام گورا کہ گواتا درہچانی شاہڑانا چوٹ کرتا، وترا ہما گورا چوٹ کن۔ کجام گورا کہ پہ وتا خیری گندا، ہما گورا لیٹ کن۔ لا الہ ہؤلاء ولا الہ۔ حقیقتا نہ مسلمانانی ہمراہ پہ مسلمانی و نہ سر ظاہر گوں کافراں گون۔ بلے ہمدا کہ گوں کافراں حقیقت گون نہ، چیرکائی درے کاراں نہ کناں۔ چو گوں بنی نضیر کرتتش، گوں دگہ یہودی قبیلہ کرتتش، گوں مشرکین مکہ کرتتش۔ کاسد و کاغد و کراچ و حال و احوال پیش دارگ وغیرہ۔ گڑا اے بزانت کہ ومن یضلل اللہ، آ کسی ءَ را کہ اللہ چہ راہ گار بکن، فلن تجد له سبیلا۔ ومن یضلل اللہ فلن تجد له سبیلا۔ کسی ءَ را کہ اللہ چہ راہ راست گار کرتا، تو گڑا پرائی نگندے کہ راہی انچیں در بگیجیت کہ اے راہ ءَ را پہ اللہ رحمتاں بیاریت و سر کن۔ اے گڑا گاریں کہ گاریں۔ و اے پیمیں ہرچ گاریں راہے آئی جاہ جہنم ہے۔ پمیشا چہ بدعتاں، چہ نفاقا، چہ کفرا، چہ شرکا، چہ اے تمام چیزاں انسان را پہریز کنگ لوٹی کہ آخرت فقط جنت راہ دگری، باقی آدگہ تمام راہ پہ جہنم آ رو۔ چہ کفری، چہ شرکی، چہ نفاقی، فلانی ہر چیزے آ کہ ہستے آ وتی واہند جہنم ءَ۔ گوں ہمے دانکاں مرچی دیوان وقت و فرصت ءَ سر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے شمئے دنیا و آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.